یا ابا الحسن یا امیر المومنین فقال یا فاطمہ انی اشم عندك رائحات طیبات كأنها رائحات اخی وابن امی رسول اللہ فقلت نعمها وما ولديك ذات الكساء فاقبل علي ناول الكساء وقال السلام عليك يا رسول الله يطمئنني ان اكون معكم ذات الكساء قال وعليك السلام يا اخي ويا مسيحي وخليفتي وصاحب لواء قد اذنت لك ودخل علي ذات الكساء ثم اتيت نحو الكساء فقلت السلام عليك يا ابا يا رسول الله يطمئنني ان اكون معكم ذات الكساء قال وعليك السلام يا بنتي ويا بنتي قد اذنت لك فدخلت ذات الكساء فلما اكتملنا جميعا ذات الكساء اخذ برسول الله بطرف الكساء وهما بيده اليمنى الى السماء وقال اللهم ان هؤلاء اهل بيتي وخاصتي وعامتي لا هم لا بي ودمهم دمي لمن يماجرهم ويأذن ما يأذن من أهل لمن هربه مسلما لمن سلمه ودوا لمن آذاه ومحبا لمن أحبه إنهم مني ولا منهم فجلت ذلك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. قال الله عز وجل يا ملائكتي ويسكان السماوات إني ما خلقت السماء مبني آدم ولا زمد هي آدم ولا قمر منين ولا شمس مبني آدم ولا فكر يدور ولا بحر يجري ولا فكر يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم من الكتاب قال لهم جبريل يا رب ومن ذا الكتاب قال عز وجل هم أهل بيت النبوة ومعادن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها فقال جبريل يا رب أتأذنني أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا فقال له نعم قد أذنت لك فهبط له جبريل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إنا خلقت السماء مبنياتا ولا قمر هياتا ولا كمر منير ولا شمس مضيعاتا ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد آذنا لي أن أدخل معكم فأنتظروني يا رسول الله فقال رسول الله عليك السلام يا نبي الله إنه قد آذنت لك ودخل جبريل معنا تحت الكساء فقال يمين الله قد أوحى عليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي النبي يا رسول الله أخبرني ما لجلوس هذا ذات الكساء من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجي ما ذكر خبر هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع شيعتنا ومحبين إلا ونزلت عليهم الرحمة محمد بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتبركوا فقال علي عليه السلام إذا والله فوزنا وفاز شيعتنا ورب الكعبة فقال برسول الله صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجي ما ذكر خبر هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع شيعتنا ومحبين وفيهم معموما إلا وخرج الله همه ولا مغموما إلا وكشف الله همه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته فقال علي عليه السلام إذا الله يفوز رسولنا وكذلك شيعتنا فاز وسعيد في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد اللهم صل على محمد وآل محمد وآل محمد سيدات طيبات طاهرة مقدسة بإذن وصلة وطهارة واسم مالك دعائے حدیث کسان تلاوت کی مہربانی کی اپنی بارگاہ میں مالک نظر نیاز اتمام سیادہ ادادائی تمام تیری بارگاہ پیش کرنے منظور فرما. رحمان الرحیم رب رتباتیاں سوالیں چوہدہ پیغمبر شہدان کربلا انبیاء اولیاء اولیاء سیران شام بالخصوص شہزاد اکبر علیہ السلام امام زمان علیہ السلام کی بارگاہ پیش کرنے منظور فرما. مالک قطب سوامی جتنے مومنین و مومنات مسلمین و مسلمات اس تعریفانی تو رخصت میرے اللہ تمام امت محمدیہ صلی اللہ علیہ وسلم خصوص بالخصوص جتنے حاضرین محفل تشریف فرمائے مومنین انہوں نے اقتباس آج اس دنیا تو رخصت ہے خصوص بالخصوص شاہ صاحب انہوں نے اہلیہ اور دیگر اس خاندان نے جتنے بزرگ اس تعریفانی تو رخصت میرے مالک انہوں نے بارگاہ پیش کرنے قبول منظور فرما. درجات بلند فرما قبرہ بکائے نور فرما. مالک محمد و آل محمد نے عزت و عظمت نوازتا ہے تمام برادران اس کاوش کی اپنے بارگاہ منظور مقبول فرما. میرے مالک نے رزق و صدی برکت ترقی اپنی کامرانی عطا فرما. مولا جناب سیدہ نے عزت نوازتا ہے
محمد علی بیت محمد نے عزت نوازتا ہے میرے اللہ نے جو بھی میرے اللہ نیک خواہشات ہیں حاضرین محفل نے جو میرے اللہ شریک خواہشات ہیں پورا فرما میرے اللہ جو بیمار ہے میری سب کا محمد والے محمد نے شفا کلی عطا فرما میرے اللہ جو بے روزگار میں اچھا روزگار عطا فرما مالک جو برسے روزگار میں ترقی و کامرانی عطا فرما میرے اللہ جو بے اولاد ہے شہزادہ علی اصغر نوازتا میں مالک شہزادہ علی اکبر نوازتا میں جھولیاں آباد فرما میرے مالک جنہیں عطا کی کرنے زندگیاں دراز فرما میرے اللہ جو بیمار ہے میرے اللہ بالخصوص علی اکبر حکیم رضاوتی کا جو بچے میرے اللہ بیمار ہیں شیخ صحت کلی عطا فرما میرے مالک محمد علیہ بیت محمد نے عزت و عظمت نوازتے تمام دعانی کی دعا آقا و مولا ابن الزہرا صاحب العصر والزمان امام زمان علیہ السلام نے ظہور تعجیل عطا فرما اللہ ہر ماتمی عزادار کی زیارت امام حسین علیہ السلام نے توفیق عطا فرما اللہ ملک پاکستان میں خیر فرما دشمن کو تنگ شکست فاش اللہم صلی علی محمد وعلی محمد اللہم صلی علی محمد وعلی محمد اللہم صلی علی محمد وعلی محمد الہی ہماری دعائیں قبول بہک کے علی و بہک کے بطول الہی خیر گردانی بہک کے شعر یزدانی الہی بھگ کے بنی فاطمہ کبر کو لہیمہ کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول اللہم صلی علی محمد